بابا، دئمه، رد اول. و هاچان اوخویوم، الان دئمه‌ییم. سینه‌مده روحیمی. خوب، خانیم زینب هم آج ایدی، هم سوسوز ایدی، هم وورولموشدو، هم دؤیولموشدو. ابی عبدالله بیر دنه پهلوان ایدی. رفقا، نه جور یحیوی یازیر کی، آهسته الین سالدی یئردن اوجالاندیردی. بیر دنه پهلوانین بدنین زینب او یورغونلوغو ایله نه جور او یان بو یان ائله‌دی؟ الان من علتین دئیه‌جه‌یم. هر کسین حالی وار، بسم الله. سینه‌مده روحیمی، بیر دقیقه زنجیری ساخلا، منه باخ. سینه‌مده روحیمی بو آغیر مسکیلون سیخیب، زهرانین اوغلونو هارا گؤر کوفه‌یان ییخیب. حسین، آتلار آیاقلاییر، بدنین شکلیده. زل، زل. تئز دییش، آدام، من اوخویامایاجاغام، دییش. هه والله، کربلانی گؤرمه‌ینلرین احسانی اولسون. آتلار آیاقلاییب، بدنین شکلیدن چیخیب. زاهد جان، سونرا منی مذمت ائله، مولا، نییه آچیق اوخودون بو بیر دنه‌نی؟ بونلار آغلاماسایدی، والله اوخومازدیم. او قدری آتلار، من اؤلوم اوچون آغلایین ها، آیاق وورموش ایدی پیکرینه.